بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اللہم عجل لولیک الفرج بحق ثامن الحجج۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ کریم اللہ، اس عزت والے دربار دی عظمت دا صدقہ بانیان مجالس دے نیک حاجات منظور و مقبول فرما۔ غریب کربلا دی عزت و عظمت دا صدقہ بانی مجلس دے مال، رزق، اولاد وچ برکت عطا فرما۔ تھوڑا زیادہ اس کار خیر وچ جس دا بھی حصہ ہے، کریم اللہ، سوائے غم مظلوم دے دنیا دے ہر غم توں محفوظ فرما۔ تمام شیعان علی کوں کریم اللہ، واسطہ جناب سیدہ سلام اللہ علیہا دی عزت دا، اللہ دی پوری کائنات وچ جتھے بھی شیعان علی رہندن، میرا اللہ خود حفاظت فرما۔ اس نازک دور وچ ہر شریف دی عزت نوں محفوظ فرما۔ بیمار کربلا دا صدقہ، مجلس حسین وچ کوئی بیمار ہے تو شفا عطا فرما۔ کوئی عزادار بے رزق ہے تو رزق عطا فرما۔ کوئی مومن بے اولاد ہے تو اولاد نرینہ عطا فرما۔ میری پاک سیݨ دا صدقہ، ساݙے حقیقی وارث بقیۃ اللہ امام منتقم حجت خدا امام زمان علیہ السلام دا جلد ظہور فرما۔ ساکوں وی قابل بݨا، بادشاہ دا ظہور ہووے تو زیارت توں مشرف ہو سڳیے۔ میری پاک سیݨ دی عزت دا صدقہ، مسافر شام بی بی دے روضے دی کریم اللہ توں خود حفاظت فرما۔ بی بی دے روضے دے دشمناں کوں تباہ و برباد فرما، نیست و نابود فرما۔ خالی ہتھ دربار عالیہ چوں خالی واپس نہ آون۔ مظلوم دے آخری سجدے دا صدقہ، تمام شیعان علی کوں نماز پنج گانہ ادا کرݨ دی توفیق عطا فرما۔ ساݙیاں دعائیں کوں شرف قبولیت نصیب فرما۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، کل ایمان، نعرہ حیدری، صلوات بلند آواز نال۔ مجلس عزا دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ سرکار وارث زمانہ دے ظہور واسطے سارے بندے اوجب سمجھ کے بلند تر صلوات پڑھو۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین۔ والعاقبۃ للمتقین وجنۃ للموحدین۔ صلوات۔ سلامت رہو، وسدے رہو۔ آباد رہن او ویہڑے، وسدیاں رہن او جاہیں۔ ہمیشہ خوش و خرم وسن او لوگ جیڑھے 1400 سال توں بعد میرے آقا سرکار مولا علی اکبر علیہ السلام دے پاک بابے دے ذکر دی زینت بݨ کے ٻاہندے۔ اس مقام تے ڈیوٹی شبیر پیش کرݨ دا پہلا چانس۔ اور الحمدللہ جتنے تشریف فرما ہن میرے ہم مزاج بیٹھے ہن، بلکہ اڄ توں نہیں، ازل توں۔ الحمدللہ، اے مولا دا خصوصی کرم ہے، احسان ہے۔ تو اس مجلس دے میکوں لڳدا نہیں بلکہ میکوں یقین ہے، بانی وی اساں آپ ہیں، پڑھݨ والے اساں سارے آپ ہیں، سݨݨ والے سارے اساں آپ ہیں۔ نعرہ حیدری۔ بس چند لمحے ڈیوٹی شبیر پیش کرساں۔ نہایت عاجزی نال، عقیدت نال میں ذکر پاک ہمیشہ پڑھݨ دا عادی ہاں۔ تے الحمدللہ میرے سامݨے او ٻیٹھن جیڑھے سوچݨ والے نہیں، علی کوں منݨ والے ٻیٹھن۔ بسم اللہ۔ لکھ حمد ہن مالک الملک دے، کریم اللہ دے، بے مثل و بے مثال بادشاہ دے، جس خالق حقیقی نے، بھائیو بزرگو، تہاکوں تے ساکوں انسان بݨا کے خلق کیتا۔ ہݨ آسے پاسے نہیں ݙیکھݨا، بس مولا تہاکوں سلامت رکھے۔ توجہ میرے پاسے۔ لکھ احسان مالک الملک دے، کریم اللہ دے، عظیم خالق دے، جس رحمان و رحیم نے تہاکوں تے ساکوں انسان بݨا کے، بولو، خلق کیتا ہے اور پھر آوارہ نہیں چھوڑا، علی جیسا امام عطا کیتا۔ اے میرا ورد زبان ہے جو میں عرض کر رہیا ہاں۔ میں کوشش کردا کہ انہاں جملاں توں ہی میں اپݨی مجلس دا آغاز کراں، ذکر توحید، ذکر محمد و آل محمد۔ پھر ایسا مجسمہ شرافت رسول عطا کیتا۔ میرے پاس لکھا ہے جی۔ ایسا رسول عطا کیتا، بروز محشر ہر نبی اپݨی اپݨی امت دا گواہ بݨ کے ویسی۔ پوری توجہ۔ ضروری نہیں بھئی جیڑھے اڳوں ٻیٹھن ایہے ٻولن، پچھلا تے ہی واجب ہے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ ہر نبی اپݨی اپݨی امت دا سیدزادہ گواہ بݨ کے ویسی اللہ دی عدالت وچ قیامت والے دن۔ حضرت آدم اپݨی امت دے نال آسن تے امت دے گواہ بݨ کے آسن۔ تساں ہی ٻولݨا جیڑھے سامݨے ٻیٹھے ہو۔ آدم ثانی حضرت نوح علیہ السلام۔ میں 1 سیکنڈ there نہیں کرائی، میں ذکر پاک شروع کر ݙتا ہے۔ توجہ میرے پاسے، آدم ثانی جناب نوح علیہ السلام۔ آدم ثانی حضرت نوح کوں ایں واسطے آکھا ویندا ہے کہ جݙاں طوفان نوح آیا ہئی، بندے سارے مر ڳئے ہن ہک دفعہ۔ ہاں، تقریباً با تاریخ دے مطابق 75 یا 80 بندہ بچا۔ اوہ بچے ہن جیڑھے نبی دی ٻیڑی سوار ہوئے ہن۔ اس واسطے وت اے جیڑھی نسل ہے، وت اے حضرت نوح توں شروع تھئی۔ آدم ثانی جناب نوح علیہ السلام اپݨی امت دے گواہ بݨ کے اللہ دی عدالت دی قیامت والے ݙینہہ تشریف گھن آسن۔ اور جناب ابراہیم و اسماعیل اپݨی اپݨی امتاں دے نال آسن۔ جناب انوش علیہ السلام اپݨی امت دے نال آسن۔ حزقیل پیغمبر اپݨی امت دے نال آسی۔ حضرت مہلائیل علیہ السلام اپݨی امت دے نال آسی۔ جناب یعقوب و یوسف اپݨی اپݨی امتاں دے نال بروز محشر اللہ دی عدالت وچ آسن۔ نبی ڳݨدا رہواں تاں 1.25 لکھ نبی ہے۔ میں آخری نبی جناب عیسیٰ علیہ السلام تک ہر نبی اپݨی اپݨی امت دا گواہ بݨ کے آسی۔ تے جیڑھے بادشاہ دا ذکر پاک میں کرݨا چاہندا، اللہ دی عدالت وچ حسنین دا سوہݨا نانا نبیاں دا ہی گواہ بݨ کے آسی۔ بلائے، بلائے تھوڑا جیہا۔ بسم اللہ۔ بسم اللہ۔ حیدری۔ بسم اللہ کرو۔ بسم اللہ کرو۔ مولا تہاکوں سلامت رکھے۔ ایسا مجسمہ شرافت، مجسمہ اخلاق، عندلیب گلستان خدا، خانوادہ تطہیر، والی کونین، ایسا مجسمہ شرافت رسول عطا کیتا۔ ایک بڑی پیاری جی بات میرے سامݨے آ ڳئی، دل پیا کریندا ہے، ایݙا سوہݨا سݨاوے جو میرا دل آہدے ساری رات پڑھاں۔ نہیں، نہیں، میں ساری رات نہیں پڑھدا، ٻولو سہی، گھبراؤ نہیں۔ سرکار رسالت مآب مسجد نبوی کھچا کھچ بھری ہوئی۔ منبر دے اتے اللہ دی کلی رحمت موجود۔ سبحان اللہ۔ کیڑا پیارا او ٹائم ہے، حسنین دا سوہݨا نانا منبر پاک تے ٻیٹھے۔ وچ ڈھیر سارے منݨ والے ٻیٹھے، ڈھیر سارے سوچݨ والے ٻیٹھے۔ اتھاں الحمدللہ سارے منݨ والے ہیں۔ اتھاں زبان توں تاں آہدے ہن، توں اللہ دا رسول ہیں، تے جݙاں ایویں کنڈ رسول ولیندا ونڄے ہا، بس ہک ٻئے کوں کونیاں مارݨ لڳ ویندے۔ اللہ دے نبی دی اپݨی قسمت۔ احمد مختار حسنین دا سوہݨا نانا منبر تے تشریف فرما ہن، تسبیح والا ہتھ چا کے سرکار مجمع دے پاسے ݙیکھ کے توحید بیان پئے کرے۔ سبحان اللہ۔ سرکار رسالت و توحید بیان پئے کریندن، یا اچانک میرے آقا نے نگاہ کیتی ہے مسجد نبوی توں ٻاہر، دور چوں ہک ناقہ سوار، ناقہ ڄاݨدے؟ اٹھنی، ہک ناقہ سوار، ہک بندہ اٹھ تے، اٹھنی تے سوار ہے، او مسجد نبوی والے پاسے آندا پئے۔ او مسجد نبوی دے ٻاہر آ کے او اٹھنی ٻلہائی ہے۔ میرو ݙکھائے بھائی جان، اپݨیاں ڳلاں تاں کرو جو میری ڳل تہاݙے نالوں کسی ہووے۔ او ٻلہائی ہے، او اٹھنی توں لتھا ہے۔ اوں زمین وچ ماریا نیزہ۔ اوں نیزے دے نال جیڑھا نا، اوں مہار، او رسی ٻدھی ہے۔ پوری توجہ دے نال۔ اوں رسی ٻدھی ہے، او آہستہ آہستہ چلدا ہویا مسجد نبوی دے دروازے تے آ کے رک ڳئے۔ جتنے بندے مسجد نبوی وچ ٻیٹھے ہن نا، اوں ہک ہک بندے دے پاسے ݙیکھݨا شروع کیتا۔ اے ایویں دید مریندا ہے، ݙیدھا ہے، ݙیدھا ہے، ݙیدھا ہے۔ آفتاب دی مانند چمکدے ہوئے ہک چہرے تے آ کے اس دی دید رک ڳئی۔ ہک چمکدے ہوئے چہرے تے آ کے، ہک نورانی چہرے تے، ہݨ تاں سمجھ آ ڳئی جو، اوندی دید آ کے قبلہ، اوندی دید رک ڳئی ہے۔ ایویں رسول پاک دے چہرے دی زیارت کیتی سی۔ آہدے جی میں یمن دا وسدا، ناں ہے میرا ابو صمصام۔ ناں ہے میرا ابو صمصام، کوکب دری کتاب دا ناں ہے۔ جئیں اے حوالہ چیک کرݨا ہوئے جو میں نوکر عرض کھڑا کرینداں، اے دو سطراں اوندے وچ میں بیان کرݨا چاہنداں۔ ایویں غور نال ݙٹھا سی، آہدا جی میرا ناں ہے ابو صمصام، سرکار رسالت مآب فرمیندن، نبوت دا چرچا سݨ کے آئیں؟ ڳل میں کر ڳیا، پچھے رہ ڳئے ہو، بسم اللہ کراں۔ بس ہک پہلی ڳل اے کیتی ہے، اڳلی بات رسول خدا فرمائے، نبوت دا چرچا سݨ کے آئیں؟ آہدے جی آیا تاں میں نبوت دا چرچا سݨ کے آں۔ چڑھدا سورج آئی نا دین اسلام دا، دین اسلام دیاں ڳلاں سݨیاں سی تے وطن توں ٹر پئے۔ آہدے جی میں اپݨے قبیلے دا سردار ہاں۔ سرکار فرمیندن، میرو ݙیکھ، میں اللہ دی پوری کائنات دا بادشاہ ہاں۔ لطف آ ونڄݨا انشاءاللہ۔ آہدے جی میں قبیلے دا، اپݨی قوم دا، اپݨے قبیلے دا میں سردار ہاں۔ تے میں آیا تاں ہاں تہاݙے نبوت دا چرچا سݨ کے۔ بندے ڈھیر سارے مسجد وچ ٻیٹھے ہن۔ آہدا جی میں کلمہ تاں پڑھساں، ڳل غور نال سݨنی ہے۔ میں کلمہ تاں پڑھساں جب تک میں معجزہ نہ ݙیکھساں نا، میں کلمہ پڑھݨا ہی کوئی نہیں۔ میں کلمہ اوں ویلے پڑھساں جݙاں معجزہ ݙیکھساں۔ ہݨ جئیں جئیں بندے معجزہ ݙیکھݨا ہے، اوہو میرو ݙیکھے۔ میں کوئی ݙسݨا بھی نبی معجزہ کیویں؟ تساں ڳپاں آپس ہی مریندے رہو، ہیں؟ ہݨ میں نہ چاہساں، ہݨ جے بندے ڳل کیتی۔ یا بسم اللہ کراں۔ بھائی جان میرے پاس لکھے، اللہ تہاݙی زندگی کرے۔ آہدے جی میں معجزہ ݙیکھساں تے کلمہ پڑھساں۔ سارے بندہ کن چا، ایہی نہیں۔ ہمتن گوش ہو ڳئے کہ اے ݙاڈھا بندہ ہے۔ آہدے کلمہ پڑھساں جو معجزہ ݙیکھساں تاں۔ تے ݙیکھاں اڄ اللہ دا نبی معجزہ کیڑھا ݙکھیندے۔ سرکار فرمایا، اس ڳل دا جواب ݙے، سورج لہاواں؟ ہائے ہائے۔ سورج اے لہاواں؟ آہدے جی نہیں۔ سرکار فرمیندن، چن ستارے؟ آہدے جی نہیں۔ سرکار فرمیندن، اچھا آپ ݙسا کیڑھا معجزہ ݙیکھݨا چاہندے؟ مسجد نبوی توں ٻاہروں سامݨے نا سئیں، ہک کھجور دا، کھجی دا درخت ہے۔ آہدے سئیں، او جیڑھا سامݨے درخت ہے نا، اے اگر تہاݙی رسالت دی گواہی چا ݙیوے نا، اگر اے درخت، اے اگر تہاݙی رسالت دی گواہی چا ݙیوے، بس میں کلمہ چا پڑھساں۔ سرکار فرمیندن، اچھا اس ڳل دا جواب ݙے، بندہ ہک ستا پیا ہے تے مولا کریسی جاڳ پوسی۔ او جاڳسی اوں ویلے جݙاں تساں نعرہ مریسو۔ مولا فرمیندن، اچھا اے ݙسا بھئی، اے درخت دے بارے آکھے بھئی اگر اے میݙی رسالت دی گواہی ݙیوے، اگر تیݙی مرضی ہووے، توں اگر آکھیں ابو صمصام، تاں اے اتھائیں کھڑو کے گواہی ݙیوے، جے توں آکھیں تاں اتھاں آ کے گواہی۔ اگر توں آکھیں تاں اے اتھائیں آ کے۔ اے بندہ بڑا چلاک ہے بھئی، قبیلے دا سردار ہے نا۔ اے ݙیکھ کے آہدے سئیں، کے آکھاں وے؟ سرکار فرمایا ہے بھئی توں اگر آکھیں، اگر تیݙی مرضی ہووے تاں اے اتھائیں کھڑو کے گواہی ݙیوے، اگر تیݙی مرضی ہووے تاں اے اتھوں لڳاوے، اے اتھائیں میݙے سامݨے آوے۔ توجہ جناب، اے اتھائیں میݙے سامݨے آ کے رسالت دی گواہی ݙیوے۔ اے ݙیکھ کے آہدے جی میݙی مرضی تاں ایویں پئی آہدی ہے، میݙا دل تاں ایویں پیا آہدا ہے، ادھا اتھائیں کھڑا رہوے۔ ادھا اتھائیں کھڑا رہوے تے ادھا اتھاں لڳاوے، ایویں ففٹی ففٹی۔ ہݨ تاں ٻول پو۔ او ایہو کجھ ہی اساں ٻول سڳدے تہاݙے نال۔ اے ادھا اتھائیں کھڑوتا رہوے تے ادھا اتھے لڳاوے، تہاݙی رسالت دی گواہی چا ݙیوے۔ بس میں، بھائی جان، میں کلمہ چا پڑھساں۔ بس نظر شفقت، اللہ دی کلی رحمت۔ درخت آلے پاسے ݙٹھے، منبر پاک تے کھڑا، نقطے نقطے دا ضامن ہاں جو رسول زبان وچ کجھ آکھا ہی ہووے تاں۔ ہائے ہائے ہائے۔ اللہ دی کلی رحمت، نظر شفقت کیتی درخت آلے پاسے۔ بس اے درمیان دے وچوں ایویں چری ڳئے، ادھا اتھائیں کھڑا ریہے۔ سبحان اللہ۔ درخت چری ڳئے، ݙو بندے میں ݙیہدا کھڑاں، اڄاں تک نعرے نال ہلے ہی نہیں۔ ہیں؟ نعرہ حیدری۔ اے درخت ادھا اتھائیں کھڑا ریہے، ادھا ٹر پئے، زمین کوں چریندا ہویا۔ ہیں؟ زمین کوں ایویں چریندا ہویا مسجد نبوی دے وچ لڳا آیا۔ بس اے انہیں ایویں جھکݨا شروع کیتا۔ میرے پاسے ݙکھائے۔ انہیں جھکݨا شروع کیتا ہے اور ایندے پتے پتے تے ٹہنی ٹہنی چوں آواز آئی ہے، السلام علیک یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ ایندے پتے پتے چوں، ایندی ٹہنی ٹہنی چوں، اے ایویں جھکدا ہی آئے تے آہدے، السلام علیک یا رسول اللہ۔ اتھائیں میکوں ڳالھ یاد آ ڳئی ہے۔ ایݙا سوہݨا سوہݨا وے، ایݙا سوہݨا نعرہ مارے، کنجوسی میں نہ کراں۔ ہک دن سرکار رسالت مآب اور امیر المومنین حسنین دا سوہݨا بابا تے حسنین دا نانا اے یہودی دے باغ دے نالوں گزر پیا ہوندا ہئی، یا اچانک رسول خدا نے قدم جیڑھا رکھے نا پہلا پہلا، ایویں رسول دا قدم آئے، سارے درخت جھک ڳئے۔ انہاں آکھیا، السلام علیک یا رسول اللہ۔ پچھے ہئی حسنین دا بابا، تے جیڑھا امیر المومنین نے پہلا قدم رکھے، پتے پتے چوں تے ٹہنی ٹہنی چوں آواز آئی ہے، السلام علیک یا امیر المومنین وصی رسول اللہ۔ امیر کائنات دی پیشانی تے رسول بوسہ ݙتے، پیشانی چم کے فرمیندے نے، یا علی، کیݙے خوش قسمت ہن اے درخت جنہاں میری نبوت دی گواہی ݙتی ہے، تیݙی ولایت دی گواہی ݙتی ہے، تے کیݙا بدبخت ہے او انسان جیڑھا میکوں نبی منیندا ہے، تیکوں ولی نہیں۔ کیݙا بدبخت ہے او انسان جیڑھا میکوں رسول تاں من گھندا ہے۔ ہائے ہائے۔ تیکوں ولی نہیں منیندا۔ میں نتیجہ ݙیوݨا چاہندا۔ پچھلی ڳالھ بھل تاں نہیں ڳئی؟ درخت نے کلمہ پڑھا ہے، گواہی ݙتی ہے رسالت دی۔ ابو صمصام آہدا جی بس میں معجزہ جیڑھا ݙیکھݨا ہئی او تاں کیتے میں ݙیکھ۔ ہݨ ایکوں آکھو پچھاں ول ونڄے۔ میں حق اور سچ پیا آہداں، اتنا کجھ ݙیکھ کے ہک ٻئے دے پاسے اشارے کر کے آہدن، ݙٹھے ایہو تاں جادو ہے۔ اللہ دی لعنت ہووے۔ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدن، ایہو تاں جادو ہے، پتہ نہیں کتھوں دا وسدا بندہ ہے۔ تے آ ڳئے۔ بس انہیں دوئیں ہتھ سرکار رسالت مآب دے قدماں تے رکھے، جتی تے بوسہ ݙتا۔ حیدری! رسول خدا نے کلمہ پڑھایا۔ ڳالھ اصل اے ہے جیندے واسطے میں اتنی محنت کراں، جیڑھی ہݨ پیا کرے۔ اے ہݨے تک تاں میں ݙٹھا نہ ݙیکھاں میرے پاسے ݙیہدے ہن، توجہ کریندن یا نہیں۔ نتیجہ جیڑھا میں ݙیوݨا چاہناں، اے ہتھ ٻنھ کے آہدے جی میں کلمہ پڑھ لیا ہے، میں کلمہ پڑھ لیا۔ اگر تساں حکم ݙیو، میں اپݨے وطن تے ونڄ کے، اپݨے قوم و قبیلے دے وچ تہاݙی صداقت بیان کراں، تہاݙی شرافت بیان کراں، تہاݙی امانت بیان کراں۔ رسول خدا فرمیندن، میں دعا کریساں۔ آہدے جی، اگر میں ونڄ کے انہاں لوگاں کوں اے تہاݙا دین اسلام ݙسا کے اپݨے پورے قوم و قبیلے کوں میں کلمہ پڑھاواں تو میرا انعام کیا ہوسی؟ میرا، بس میں آخری بات کرنا چاہنا جی، ابن علامہ صاحب دا، میرا انعام کیا ہوسی؟ سرکار فرمیندن، اگر توں اپݨے وطن تے ونڄ کے اپݨی قوم قبیلے دے لوگاں کوں توں کلمہ چا پڑھاویں، میں محمد دا، سبحان اللہ، میں محمد عربی دا، اگر توں حیاتی ہوئی کلمہ چا ونڄ کے پڑھاویں نا، 70 ناقہ ݙیساں۔ کتنیاں؟ ہݨ اے غور کرݨے، 70 ناقہ ݙیساں، 70 اٹھنیاں ݙیساں، خالی نہ ہوسن۔ غور نال سݨ گھنو، نبی دا وعدہ ہے۔ سرکار رسالت مآب فرمیندن، 70 ناقہ ݙیساں، جنہاں دے دو کوہانڈ ہوسن۔ کوہانڈ ڄاݨدے ہو؟ کمر۔ دو کوہانڈے ہوسن، او چشم، ہرن وانگوں جنہاں دیاں اکھاں ہوسن۔ ہاں، ہاں، ہاں۔ ہرن وانگوں جنہاں دیاں اکھاں ہوسن، سفید پیٹیاں ہوسن۔ بندہ ہک ٻئے دے پاسے ݙٹھے بھئی اساں تاں پوری زندگی اٹھ کھاندے رہے ہیں۔ ہک ہک اٹھ دا اساں ناشتہ کریندے ہاسے، اساں تاں اڄ تائیں ایہو جہے ݙٹھے ہی کونی، جنہاں دا نبی وعدہ پیا کریندا ہے۔ 70 ناقہ ݙیساں، او چشم ہوسن، سفید انہاں دیاں پیٹیاں ہوسن، تے دو کوہانڈے ہوسن۔ اللہ دی کلی رحمت فرمیندن، اے چراوݨ واسطے نہ ݙیساں بھئی ایویں خالی ݙے چھڑیساں، تے توں پوری زندگی اے ݙاچیاں، اے ناقہ چریندا راہویں۔ حسنین دا سوہݨا نانا مسکرا کے فرمیندے، ہیرے جواہرات نال لݙیاں ہوئیاں ݙیساں۔ ہیرے جواہرات نال لݙیاں ہوئیاں ہوسن تے ݙیساں۔ بندہ بڑا سیاݨا، آہدے سئیں، فرمایا تساں ٹھیک ہے، ایندے وچ کوئی شک نہیں، یقین میکوں ہو ڳیا ہے، لیکن چھوٹی جی گزارش کرنا چاہنا۔ سرکار فرمائے، آکھ۔ آہدے جی موت حق ہے۔ سرکار فرمیندن، ہا۔ آہدے جی موت حق ہے، آہدے میں ونڄ کے محنت ہی کراں، کوشش وی کراں، تے کلمہ لوگاں کوں میں پڑھا گھناں، تے میں مر ونڄاں، میرے تے موت آ جائے، تہاݙا وعدہ ہے؟ تہاݙا وعدہ؟ سرکار فرمایا، ایہو جیڑھا تیرے نال کیتا ہے۔ آہدے جی میرا کوئی ولی وارث، کوئی میرا پتر، کوئی میرے خاندان دا کوئی فرد، کوئی جو آوے تے او آ کے اتھوں منگے ہی سہی، تے اے بندے راہ ہی سدھا نہ ݙسے نا۔ اے اگر راستہ ہی سدھا نہ ݙساون تو پھر؟ سرکار فرمیندن، ٹھیک ہے۔ آہدے جی ہو سکدا ہے، پوری توجہ جناب، اگر میری زندگی ہووے تے میں آواں تے تساں مدینے موجود نہ ہووو تاں۔ ہائے ہائے، ڳالھ بڑی پیاری ہے، تساں موجود نہ ہووو تو پھر او وعدہ پورا کون کریسی؟ سرکار فرمایا، سلیمان، سبحان اللہ، اور ایک کاغذ تے قلم گھن آ۔ اللہ دی کلی رحمت نے تحریر لکھی، میں محمد ابن عبداللہ ابو صمصام یمنی نال میں وعدہ پیا کرینداں، اگر اے اپݨے قوم قبیلے کوں کلمہ پڑھا کے، کلمہ پڑھا کے مدینے آوے، ابو صمصام آوے، یا میں رسول دی لکھی ہوئی تحریر چا کے کوئی آوے۔ ہائے، میں نبی دی تحریر چا کے کوئی آوے، ابو صمصام آوے، کوئی ایندا ولی وارث آوے، کوئی پتر بھتیجا آوے، جیڑھا بندہ ایندی تحریر چا کے میرے دربار وچ آسی، اے وعدہ میں ضرور پورا کریساں۔ میں ہوساں تاں میں پورا کریساں، نہیں تاں جیڑھا میݙا جانشین ہوسی۔ ہائے ہائے ہائے۔ سبحان اللہ۔ میں ہوساں تو میں محمد ابن عبداللہ، اللہ دا رسول، اے وعدہ میں پورا کریساں۔ اگر میں نہ ہوساں تو جیڑھا میرا جانشین ہوسی، جیڑھا میرا وصی ہوسی، او اے وعدہ ضرور پورا کریسی۔ مہر رسالت لا ݙتی۔ سبحان اللہ۔ اے خط، اے تحریر چا کے وطن تے ٹر ڳیا۔ سیدنا دعا فرمیسو۔ اے تحریر چا کے وطن تے ٹر ڳیا۔ اس نے ونڄ کے اپݨے قبیلے کوں ونڄ کے مسلمان کیتا، نبی پاک دا کلمہ پڑھایا۔ قسمت آکھاں، چانس آکھاں، ایندا مقدر تے نصیب آکھاں، اے تݙݨ آئے 11 ہجری توں بعد۔ رسول خدا سرکار جہان چھوڑ کے چلے ڳئے ہن۔ بس اے آئے مدینے، اے ناقہ توں لتھے، میں بالکل قریب آ ڳیا، نتیجہ ݙیوݨا چاہنا، جیڑھے واسطے تشریف گھن آئے ہو، میں رزلٹ پیا ݙینا۔ اے اسے لے آئے جݙاں اللہ دی کلی رحمت اے جہان چھوڑ کے چلی ڳئی۔ سمجھدار حضرات، قدیمانہ سݨݨ والے بندے میرے سامݨے ٻیٹھے ہو، ہر شریف کولوں ماتمی انہاں لفظاں دی قیمت منگݨا چاہندا ہے، دعا دی شکل ہے۔ جیڑھے اے آئے نا، ایں ہک بندے کوں پچھیا، ایں آکھیا میں حضرت رسالت مآب کوں ملݨے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اے بندہ سر جھکا کے آہدا ہے، رسول خدا تو جہان چھوڑ کے چلے ڳئے۔ اے خراماں خراماں چلدا ہویا نبی دی قبر والے پاسے ٹر۔ سبحان اللہ۔ ایکوں رستے دے وچ جناب سلیمان ملے۔ سبحان۔ سلیمان محمدی ملے۔ آہدے ابو صمصام ول ہیں؟ آہدے ول تاں آیاں۔ بس جیلے ایں آکھیا نا ول آیاں، ایں جناب ابو صمصام نے جناب سلیمان دے ڳل اچ ٻانہہ پا کے اے رنے، ایں مکاݨ ݙتی ہے رسول دی۔ روضہ رسول تے ہے، سلام کیتس۔ ݙیکھ کے آہدے سلیمان، ونڄݨا تاں میں دربار اچ ہے۔ سلیمان آہدے ہک دفعہ ونڄ سہی۔ ہائے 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 ہائے۔ ڳل تاں میں ایہا سݨاوݨ، ہک دفعہ دربار اچ توں ونڄ سہی۔ آہدے ونڄݨا تاں دربار ہے، اے میرے کول خط ہے، بس میں اپݨا وعدہ پورا کر آیاں، تے جیڑھا جانشین محمد ہوسی، او اے وعدہ پورا کریسی جیڑھا میں خط چا کے آیا کھڑوتاں۔ بس اے خط چا کے تے دربار اچ آئے، مسجد نبوی اچ لڳدا ہئی دربار۔ جیڑھا صاحب منبر ہئی نا، ایں آندا ݙٹھے۔ ایں بندہ سنڄاتا بھئی ڈھیر سارا عرصہ ہو ڳئے، اے آیا ہئی، اللہ ڄاݨے ایندے ہتھ اچ ہے کیڑھی شے۔ اے سامݨے آ کھڑوتے، ابو صمصام آکھے میرا سلام ہووے، ایکوں سلام دا جواب ملے۔ آہدے جی میں ابو صمصام ہاں، کجھ عرصہ پہلے میں آیا ہمی، اللہ دے نبی میرے نال ہک وعدہ کیتا، میں اپݨے خاندان قبیلے کوں کلمہ پڑھا کے ول آیاں، اے میرے کول رسول دی لکھی ہوئی تحریر ہے۔ ہائے ہائے ہائے۔ میرے کول رسول، آہدے تحریر پڑھ، ایں تحریر پڑھی ہے، 70 ناقہ، دو کہاڑیاں، او چشم، سفید پیٹیاں، ایویں نہ ہیرے جواہرات دیاں لدیاں ہوئیاں۔ اے آہدے مال خانے تاں ککھ ہی نہیں بچا۔ مال خانے تاں کجھ وی نہیں، تے جیڑھیاں ݙاچیاں توں کھڑا آہدیں، اے تاں میں ڄم کے نہیں ݙٹھیاں، اے تاں میں اپݨے پیو توں نہیں سݨیاں۔ اے جنہاں دا تعارف توں کھڑا کریندیں، ہک بندہ نال کرسی تے ٻیٹھا ہئی، بندہ تساں ہݨے سمجھ ونڄݨا ہے، میں اشارہ کرنا ہے۔ اے ݙیکھ کے آہدے ایندے کول ایہا تحریر گھن، ایں تحریر گھدی ہے، ایں تحریر ایندے ہتھ تے آئی ہے، ایں نال والے بندے کوں اشارہ کیتا ہے، تحریر پاڑ چا۔ بھئی ایں تحریر پاڑݨ دا ارادہ کیتا ہے، تے ایں جیلے اشارہ کیتا نا، ارادہ کیتا تحریر پاڑاں، ابو صمصام ایویں تلوار تے ہتھ رکھے ہوئے کہ ہر تحریر بے وارث نہیں ہوندی۔ ہر تحریر بے وارث نہیں ہوندی۔ تحریر کوں ہتھ تاں لا، رسول دا لکھا ہویا ہے۔ نہ او اللہ دا رسول غلط آکھا ہئی، نہ اے تحریر جھوٹی ہے۔ میں وعدہ رسول دا پورا کراوݨا ہے۔ سلیمان ایندے ہتھ اچ ہتھ رکھ کے آہدے، آ، اصل جانشین رسول دے دروازے تک بھیج۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تہاݙی زندگی کرے۔ بس میں مقصد تے آ ڳیا۔ اے نال لا کے امیر المومنین دے دروازے تے گھن۔ جناب سلیمان نال لا کے امیر کائنات دے دروازے تے گھن آئے۔ سلیمان نے دق الباب کیتا ہے۔ اندروں امیر کائنات دی آواز آئی ہے، سلیمان آ ڳئے ہیں، ابو صمصام ہی آ ڳئے ہیں۔ ہائے ہائے ہائے۔ لا الہ۔ ابو صمصام آ ڳئے، جیا مولا آ ڳئے۔ سرکار فرمیندے نے مہمان خانے ٻلہا، علی ہݨے آندا۔ امیر کائنات، سڄے پاسے حسن مجتبیٰ، کھٻے پاسے سرکار امام حسین علیہ السلام، ترئیں پیو تے پتر گھر توں ٻاہر آئن۔ میں حکم دی تعمیل وچ آخری جملہ پڑھنا چاہنا۔ سرکار امیر کائنات فرمیندن، ابو صمصام، اے ذرا تحریر میکوں ݙے نا، میں محمد دے ہتھ دا لکھا ہویا تاں ݙیکھاں۔ سبحان اللہ۔ اللہ دے رسول دی تحریر امیر کائنات اکھیں تے لائی، حسن مجتبیٰ بوسے کیتے، امام حسین نے سینے نال لائی۔ امیر کائنات فرمیندن، سلیمان جی، میں وعدہ پورا کرنا ہے، رسول دا وعدہ کیتا ہویا۔ میں اتھاں ہی پورا کر سکدا۔ نہ، ونڄ میدان مدینے دا اعلان کر کہ کل جمعے دی نماز توں بعد میدان مدینہ وچ تمام مدینے دے لوگ جمع ہوون، جیڑھا حقیقی وارث رسول ہے، او رسول دی کیتا ہویا وعدہ او پورا کریسی۔ سبحان اللہ۔ نبی دا کیتا ہویا وعدہ وارث رسول او پورا کریسی۔ میدان مدینہ بھرا ڳئے۔ جناب حسنین نال ہی امیر کائنات تشریف گھن۔ پوری توجہ، آخری لفظ پیا آہداں۔ ہݨ ایندے پاسے غور نال ݙٹھا ہے۔ سرکار فرمیندن، اے ݙسا ابو صمصام، میں وعدہ پورا کراں یا میݙا پتر حسن کرے؟ ہائے۔ واہ، سبحان۔ میں وعدہ پورا کراں یا میݙا پتر حسن مجتبیٰ وعدہ پورا کرے؟ آہدے سی، میکوں تاں چاہیدا ہے وعدہ پورا۔ او تساں چا کرو، جانشین رسول چا کرے یا جانشین علی چا کرے۔ سبحان اللہ۔ مولا فرمایا، حسن، وعدہ نانے دا توں پورا کر۔ سبحان اللہ۔ حسن امیر نے۔ فرمایا، ابو صمصام۔ جی۔ او سامݨے جیڑھی اچی جگہ ݙیہدا پئیں؟ آہدے، جی سئیں۔ سرکار فرمایا، اتھوں مٹی ہٹا۔ آہدے، اچھا مولا۔ سرکار فرمایا، جیلے مٹی ہٹیسیں، ہک پتھر، ہک پڑی نظر آسی۔ آہدے، ٹھیک ہے مولا۔ سرکار فرمیندن، اوں پتھر دے اتے ہتھ رکھ کے میں حسن امیر دے سلام چا ݙیویں۔ سبحان اللہ۔ میں حسن امیر دا سلام ݙیسیں، پتھر ہٹ ویسی، وچوں ہک مہار ثابت تھیسی۔ جݙاں مہار ظاہر ہووے نا، بس مہار گھن کے ٹر پوویں۔ سبحان اللہ۔ نبی دا وعدہ ڄاݨے، میں حسن امیر ڄاݨاں تے خالق حقیقی ڄاݨے۔ بس اے ودا ہے، میدان مدینہ بھرا ہوئے، لوگ جمع ہو ڳئے۔ حسن امیر نے نانے دا پورا کیتا ہے وعدہ۔ اے آ کھڑے ابو صمصام، انہیں مٹی ہٹائی ہے، ایں پتھر تے ہتھ رکھا ہے، حسن امیر دا سلام ݙتا ہے، حسن امیر دا سلام ݙتا ہے۔ بس پتھر ہٹ ڳئے، وچوں رسی ظاہر ہوئی۔ انہیں رسی چا کے ہتھ تے رکھی ہے، اے رسی گھن کے ٹر پئے۔ بس ایں چند قدم چائے، پہلی ناقہ ظاہر تھئی۔ سبحان اللہ۔ آہو چشم، دو کوہانڈیاں، ہیرے جواہرات نال لدیاں ہوئیاں۔ پہلی نکلی ہے، ایندے اطمینان واسطے ہر ناقہ دے ڳل دے وچ گھنٹی۔ پہلی دفعہ ٹن ہوئی ہے، آہدے ہک۔ ہائے ہائے ہائے۔ بس ایں وت قدم چائے، دوسری نکلی ہے، وت آواز آئی ہے۔ اے ڳݨدا ہے، جیلے 70 پوری ہوئی ہے نا، ایں مڑ کے ݙٹھا ہے۔ آخری ناقہ اتھاؤں نکلدی پئی ہئی۔ حسن امیر فرمیندن، اے تاں نانے دا وعدہ ہئی، اگر قیامت تک مڑ کے نہ ݙیکھیاں، تیکوں پتہ لڳیا حسنین کیڑھے۔ ہاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اڄاں حسن امیر دا فیض جاری پیا ہوندا ہئی۔ بس، میں زیادہ زحمت ݙتی ہے تہاکوں۔ چند ماتمی پچھاں دور ہن، مولا کریسی قریب آ ڳئے ہوسن، اس واسطے میں تھوڑا جیہا انہاں کوں شامل کر گھنوں۔ ہاں۔ غیرت مند عزادارو، فضائل سݨدے ہو اپݨی مرضی نال۔ غریباں دی کہاݨی، غریباں دا غربت بھرا قصہ۔ جݙاں غریب کربلا دا کوئی وی پڑھݨ والا مداح ذاکر منبر حسین تے جݙݨ وی شروع کرے، وت دنیا دے ہر خیالات توں بے نیاز ہو کے سݨا کر۔ ہاں، جو پردے دے اندر ایں ذکر دی وارث بی بی آئی ٻیٹھی ہے۔ میں بسم اللہ کراں، بھلا ہووے۔ کتنے دن ہو ڳئے جیکوں رسول آہدا توں میݙا امیر پتر ہیں۔ میں صدقے تھی پواں۔ میں قربان تھی پواں۔ ہک دن رسول خدا ݙوہاں بھراواں کوں گود وچ ٻلہائی ٻیٹھے۔ ترے چار دفعہ رسول حسن امیر دی پیشانی چم کے فرمائے، حسن توں امیر ہیں، حسن توں امیر ہیں۔ جݙاں رسول فرمائے نا، حسن توں امیر ہیں، میرے آقا حسین نانے دا ایویں چہرہ ݙٹھے، نانے دے ڳل وچ ٻاہیں پا کے تے نانا، حسن تاں امیر ہے تے نانا میں۔ میں بسم اللہ کراں، بھلا ہووے، حیاتی ہووے۔ نانا میں، اللہ گواہ ہے، نبی ݙاڑھی پھس ڳئی ہے۔ پتر دی پیشانی چم کے فرمیندے، حسین جے سچ پچھدے توں غریب ہیں۔ او میں صدقے تھی، حسین توں غریب ہیں۔ بس غیرت مند عزادار مکاݨیو، میرا دل پیا آہدے ہک جملہ رسول اللہ دا، کیونکہ میں ترے چار دفعہ حسن امیر بادشاہ دی شہادت دا جملہ پڑھ چکا۔ میرا دل پیا آہدے ہک جملہ نانے دا۔ ہاں۔ یا انج آکھاں، ہک جملہ اوندا جیڑھا مہر تے چیندا ہئی۔ ہک جملہ اوندا جیڑھا مہاراں، زلفاں مہاراں بݨا کے مدینے دیاں ڳلیاں اچ، میں صدقے تھی پواں۔ غیرت مند عزادارو، 11 ہجری، ہاں، رسول دا آخری ٹائم ہے۔ میں ݙو ترے لفظ آکھݨ پڑھنی، حسن امیر بادشاہ دی میں شہادت دا جملہ پڑھنا ہے۔ ہݨ میں دیر نہیں کرنی، 5، 7 منٹ میرے پاسے ݙیکھو۔ میں قربان تھی پواں۔ امیر کائنات کوں رسول پاک سݙے۔ سرکار رسالت مآب فرمائے، علی ویر جی بسم اللہ کراں۔ سرکار فرمیندن، میکوں سہارا ݙیو، میکوں مسجد نبوی گھن ڄلو۔ سہارا ݙتا نے، علی لن۔ منبر حسین تے کھڑوتے ہیں۔ اللہ گواہ ہے، قاتلاں دا ناں ہی ایہو جیہے دور بندہ نہیں چا۔ رسول ایݙا مظلوم ہے۔ امیر المومنین سہارا ݙتا ہے، جناب سلیمان دہلیز توں ٻاہر سہارا ݙتا ہے۔ سہارا ݙے کے مسجد نبوی چ گھن آئے، منبر تے رسول آ ٻیٹھے۔ مسجد نبوی بھری ہوئی ہے، میݙے سامݨے چٹیاں ݙاڑھیاں والے عزادار ٻیٹھے ہو۔ ذکر حسین دا صدقہ، شالا پتراں دی تہاݙے دی زندگی ہووے، شالا وسدے رہو، غیرت مند عزادار ہو۔ رسول نے نا ایویں مسجد نبوی سیدہ دا ݙیکھݨا شروع کیتا ہے۔ ہک بندے تے رسول دی نگاہ رک ڳئی ہے۔ سرکار فرمائے، سعد، صحابی رسول دا، سعد، ایں مٹی چھوڑی، اٹھ۔ اگر نوجوان عزیزاں کوں یا ٻچاں کوں سمجھ نہ آئی ہووے تو امام حسین بادشاہ دے قاتل عمر ابن سعد، عمر دے پیو سعد کوں رسول اٹھائے۔ جملہ میں پڑھݨا ہے، ماتم تیں کرݨا ہے۔ میں بسم اللہ کراں۔ سرکار فرمائے، سعد میݙے سامݨے آ کھڑو۔ سعد سامݨے آ کھڑوتے۔ سرکار فرمیندن، میکوں اسے ڳل دا جواب ݙے، میں پوری زندگی تہاݙے سامݨے گزاری۔ تہاݙے ٻچے بکھے ہن، اگر میݙے گھر کجھ ہا نہ ہا، میں اپݨے گھروں چیندا ہم، تساں ہک ہک دے دروازے تے آندا ہم۔ میݙے ٻچے ہمیشہ بکھے رہندے ہن، میں تہاݙے ٻچیاں کوں آ کے رزق ݙیندا ہم۔ آہدے مولا ٹھیک ہے، سچ پئے آہدے ہو۔ سرکار رسالت مآب فرمیندن، پوری زندگی میݙی تہاݙے سامݨے گزری ہے۔ لوگاں میکوں پتھر مارن، میں قربان تھی پواں، لوگاں میکوں پتھر مارن، میݙا جسم زخمی ہو ویندا ہا، میں ڳلیاں دے وچ ٻہہ ویندا ہامی، حتیٰ کہ ہک ݙینھ میݙی زہرا کوں مکہ دیاں ٻچیاں ونڄ کے ݙسائے، تیݙے بابے کوں کافر پتھر پئے مریندن۔ میݙی دھی زہرا شریعت دا برقع سر تے کر کے ڳلی چ لڳی آئی ہے۔ جݙاں کافراں آندا ݙٹھا نا، ڳل غور نال سݨائے ماتمی جوانو، جݙاں کافراں آندا ݙٹھا، ہک ٻئے کوں آہدن، یار چھوڑ ݙیو، ہݨ غریب دی دھی آ ڳئی۔ میں قربان، میں قربان تھی، ہݨ غریب دی دھی آ ڳئی ہے۔ میکوں کافراں چھوڑ ݙتا ہا، کافراں ہی حیا کیتا محمد دی دھی دا۔ سبحان اللہ، میݙی دھی دا کافراں حیا کیتا ہے۔ رسول فرمیندن، میں وت ہی بد دعا نہیں کیتی۔ سابقہ نبی بد دعاواں کریندے ہن، میں وت ہی دعا کریندا رہیاں۔ سرکار فرمیندن، سعد، اٹھایا تیکوں میں ایں واسطے ہے، میں اللہ دا رسول ہاں تے میݙا آخری ٹائم ہے۔ میں تیݙی منت پیا کرینداں، اپݨے پتر کوں آکھیں میکوں حسین ٻہوں پیارا ہے۔ میں صدقے تھی۔ اپݨے پتر کوں آکھیں میکوں حسین ٻہوں پیارا ہے۔ جتنا ظلم کرݨا چاہندے ہو نا، میں رسول حاضر ہاں۔ میݙے ٹر ونڄݨ دے بعد میݙی زہرا دا، میݙے علی دا، میݙے حسنین دا خاص خیال رکھے۔ جیڑھا میݙے حسنین دا خیال رکھیسی، میں قبر وچ دعا کریساں۔ میݙی دھی تے پتراں دا خیال رکھے۔ وت رسول خدا نے فرمایا، مدینے دے لوگو، اگر کسے قصاص گھنݨا ہووے، کجھ باتاں ایسیاں ہوندیاں جنہاں دا رزلٹ کجھ ہور ہوندا ہے۔ کسے بندے میں رسول کولوں قصاص گھنݨا ہووے سیدہ دا، میں نبی حاضر ہاں۔ سعدہ صحابی رسول دا، اے بڑا نیک ہے، بڑی محبت ہے رسول خدا نال، اے مجمع چ اٹھا ہے۔ آہدے جی، ہک جنگ وچ تساں میکوں تازیانہ مارا ہا، میں قصاص گھنساں، میں قربان تھی پواں، میں قصاص گھنساں۔ امیر کائنات سر چا کے ݙٹھا ہے، رسول خدا فرمائن، یا علی حوصلہ کرو، میں ایندی نیت ڄاݨنا، میں صدقے تھی پواں، یا علی حوصلہ کرو، میں رسول ایندی نیت ڄاݨنا۔ سرکار فرمائے، سلیمان ونڄ دروازے تے۔ سلیمان دروازے تے ہے، دھک الباب کیتس، جناب فضہ دروازے تے ہے۔ فضہ بھیݨ، اللہ دی کلی رحمت پیا، جیڑھا جنگ دے وچ، جݙݨ میں جنگ تے ونڄاں ہا، جیڑھا تازیانہ میݙے ہتھ وچ ہوندا ہی نا، رسول پیا آہدن، میݙی دھی کوں آکھو تازیانہ چا ݙیو۔ جݙاں زہرا سلام اللہ علیہا، میݙی پاک سیݨ کوں اطلاع ملی ہے نا، بی بی تازیانے چائے، بی بی دروازے تے آپ آ کے آہدی ہے، چاچا سلیمان، میݙا بابا تاں ضعیف ہے، نالے میݙا بابا تاں بیمار ہے۔ اے تاں بابا تݙاں چا کے گھن ویندن جݙاں جنگ تے ویندے ہن۔ اڄ تازیانے دی لوڑ کیوں پئے ڳئی؟ میں زہرا پئی آہدی آں، ݙساؤ۔ سلیمان متھا دہلیز تے رکھ کے آہدے، نوکر مر ونڄے، سودا صحابی رسول دا۔ او آہدے، میں قصاص گھنݨے۔ بی بی ہکل ماری، حسنین جلدی آؤ۔ او میں صدقے تھی پوواں، میں بسم اللہ کراں، حسنین جلدی آؤ۔ ݙوہیں بھرا دوڑ کے آئے۔ میری سیݨ پیشانیاں تے بوسے ݙے کے فرمیندن، حسنین لڳے ونڄو، سودا صحابی ہے میݙے بابے دا۔ او آہدے، میں قصاص گھنݨے جنگ دا۔ تساں لڳے ونڄو، جیلے او قصاص گھنݨ دا ارادہ کر گھنے، تساں کنڈ توں کپڑے چاؤ۔ تہاݙا نانا ضعیف ہے۔ غیرت مند عزادار مکانیو، بس میرے آقا دے سامݨے جناب سلیمان آئے۔ سرکار سلیمان آہدن، مولا ہݨ؟ سرکار فرمیندن، سودا کوں اے تازیانہ ݙے۔ بس اے تازیانہ ݙتا ہے۔ غیرت مند عزادار ماتمیو، اے آہدا سی، جݙاں تساں میکوں تازیانہ مارا ہا، میݙی کنڈ تے کپڑا کوئی نہ ہا۔ بس جݙاں کپڑے دا ناں آئے نا، حسن حسین دو ݙٹھے، حسین حسن دے پاسے ݙٹھے، ہکل مار کے آہدے، نانا تساں کپڑا نہ لہاؤ، تساں جو مہر دے چاک، او میں صدقے تھی۔ نانا تہاݙے وݙے احسان ہن ساݙے تے۔ ݙیکھ کے آہدن، سودا اگر تیں تازیانہ مارنا ہے، اساں بھراواں دی کنڈ حاضر ہے۔ غیرت مندو، رسول فرمیندے، نہیں حسنین، میں بہتر ڄاݨنا۔ بس رسول نے کندھے توں کپڑا ہٹائے، ایں تازیانہ زمین تے سٹے، اڳالھے قدم چا کے، غیرت مند عزادار مکانیو، ایں رسول دی مہر رسالت تے بوسہ ݙتا ہے۔ ہتھ ٻنھ کے آہدے، میں تاں سکدا ودا ہامی۔ او کݙاں ݙینہہ آسی جݙاں میں رسول دی مہر رسالت تے بوسہ ݙیساں۔ بس سودا صحابی کوں رسول دعا کیتی۔ غیرت مند عزادارو، جناب رسالت مآب نے امیر المومنین کوں گھر آ کے وصیتاں کیتیاں۔ امیر کائنات کوں فرمایا، یا علی، یاد رکھائے، میرے بعد مدینے لڑنا نہیں۔ مصیبتاں دے پہاڑ آسن، میری زہرا کوں خالی ولا چھوڑیسو، میں صدقے تھی پواں۔ وصیتاں نبی کیتیاں، بس میں اپݨے مقصد آلے پاسے آواں۔ کافی لمبی طولانی دی بات ہے۔ غیرت مند عزادارو، جیندیاں پارتاں ݙے کے اللہ دا رسول ٹر ڳیا نا، جو میرے حسن امیر دا خاص خیال رکھائے، اسے حسن امیر کوں 72 دفعہ زہر ݙتی ہے۔ میں قربان، میں بسم اللہ کروں۔ غیرت مند عزادارو، بس جعدہ بنت اشعث نے، میں ویݨ پیا کریناں، بے شمار دی لعنت ہووے۔ جعدہ بنت اشعث نے زہر ہلاہل، اے او زہر ہے، غیرت مند عزادارو، اگر ایندا ہک قطرے دا 40 حصہ کر کے دودھ ݙیوݨ والے جانور دے سنگ تے لایا ونڄے نا، میں قربان تھی پواں۔ چند لمحاں توں بعد دودھ دی جگہ تے خون جاری ہو ونڄے۔ اس کمینی عورت نے 64 قطرہ زہر دا، جو تاریخ ہے میں او بیان کھڑا کریناں، 64 قطرہ زہر دا اس ہک جام وچ پائے۔ 27 صفر دا میرے آقا کوں روزہ ہئی۔ غیرت مند عزادار مکانیو، ماتمیو، حسین دی اماں تہاݙی زندگیاں دراز کرے۔ ویݨ کر کے رنے کرو، جیڑھی پردے دے اندر آئی ہے، تیݙے تے میرے حق وچ دعا کر کے ونڄے، میں قربان تھی پواں۔ غیرت مند مکانیو، بس روزے دار کوں پاݨی چنڳا لڳدے، اس پاݨی دا جام ودھائے۔ میرے آقا دے ہتھ تے آئے، ہک گھٹ میرے مولا نے بھرا۔ کہ سݨ کے رووݨ دے عادی ہو یار۔ ہک گھٹ بھرا نے، جام زمین تے ڈھٹھا ہے، جیڑھی باقی زہر ہئی، انہیں زمین کوں بھاڑنا شروع کیتا۔ زمین جلݨ لڳ ڳئی ہے۔ اللہ ڄاݨے میرے آقا دے جگر دی کیڑھی حالت ہے۔ ݙوہیں ہتھ جگر تے آ ڳئے۔ روضہ رسول تے آئے۔ آ کے نبی دی قبر کوں حسن مجتبیٰ ہاں نال لائے۔ ہکل مار کے آہدے، نانا، جیکوں امیر سݙیندے ہاوے۔ بس آخری لائن۔ نانا، جیندیاں پارتاں ݙیندے رہے ہاوے، نانا، قبر توں ٻاہر آؤ، نانا، تہاݙے ٹرݨ دی دیر ہئی، ساݙی ماں کوں مریندے رہے۔ اللہ گواہ ہے، ماتمیو، نبی دی قبر ایرا تائیں ہل ڳئی ہے۔ حسن دی آواز پئی آندی ہے، نانا، تیݙی عزت دی قسم ہے، جلدا ہویا دروازہ میری ماں تے گرایا نے، میں اکھیں نال ݙیہدا رہیاں۔ اللہ گواہ ہے، عزادارو، نانے دی قبر کوں ڳل نال لا کے رو رو کے ٻیٹھا تے نانا، او ماتمی جوانو، تہاݙے رووݨ دے ناں دا جملہ پڑھݨا چاہنا۔ ہکل مار کے آہدے، نانا، تیݙی عزت دی قسم ہے، اے درد حسن مجتبیٰ کوں قیامت تائیں رہسی۔ رسول دی آواز آئی، اے حسن، کیڑھا درد ہے جیڑھا قیامت تائیں یاد رہسی؟ رو کے آہدے، نانا، تیݙی عزت دی قسم ہے، نانا، میں تے میݙا ویر حسین جݙاں مدینے دیاں ڳلیاں چ اساں ݙوہیں بھرا ٹردے ہاسے، نانا، تیݙے امتی ہک ٻئے دے پاسے ݙیہدے ہن۔ ماتمی میرے لکھائے، ہک ٻئے دے پاسے ݙیہدے ہن، ہسدے ہن تے اشارے کر کے آہدے ہن، اے او ݙو بھرا پئے ویندن جنہاں دی ماں کوں اساں مریندے رہے ہیں۔ او زہرا دے چھڑاوݨ والا کوئی نہیں۔ میں بسم اللہ کروں۔ اے او ݙو بھرا پئے ویندن جنہاں دی ماں کوں اساں مریندے رہے ہیں۔ او نانا آہدے ہن، اساں زہرا دا پاسا زخمی کیتے۔ نانا، میکوں ہݨ یار مل ڳئی ہے۔ نانا، آواں قبر دی جا ݙیسیں؟ نبی دی آواز آندی ہے، میݙا حسن ٻچڑا، میں تاں لکھ بسم اللہ کراں جو کوئی دفن تھیوݨ ݙیوی تاں۔ غیرت مند عزادارو، حسن مجتبیٰ گھر آئے۔ آخری جملہ پڑھݨا چاہنا، منبر گواہ ہے، زہر ملی ہوئی ہے، میری سیݨ دی پئی ہے نگاہ۔ سید دی آواز آئی، ام فروہ، میکوں زہر مل ڳئی ہے۔ میں صدقے تھیواں۔ پتر دلاں دا میوہ ہوندے، میݙے قاسم کوں چا میݙے سینے تے سماویں ہا۔ غیرت مند عزادارو، میری سیݨ نے ستے ہوئے پتر کوں چایا ہے۔ وارث دے ماتمیو، سینے تے سمایا لے۔ ہک منٹ نہیں گزرا، جناب قاسم تڑپ کے اٹھی ٻیٹھے۔ ہکل مار کے آہدے، اماں، تہاکوں تاں پتہ ہے میں امیر پیو دا پتر ہاں۔ صدقے، صدقے، صدقے۔ او میکوں کیہو جئی گرم جا تے سمایا ہے۔ بی بی the آواز آندی ہے، قاسم لال، او میݙا سوہݨا ٻچڑا، او پیو دا سینہ ہی تے آخری رات ہے۔ او تیݙے بابے کوں زہر مل ڳئی ہے۔ سید دی آواز آئی ہے، قاسم دی اماں، کیڑھا ٹائم ہے؟ مولا، نماز شب the time ہے۔ میرے مولا دی آواز آئی ہے، قاسم، ونڄ پھپھیاں کوں سݙ کے گھن آ۔ آخری جملہ پیا پڑھدا ماتمیو، جناب قاسم آئن، دروازہ بند ہئی، سامݨی دیوار دی ٹیک گھن کے عزادارو، جناب قاسم مٹی تے ٻہہ ڳئے۔ آسمان دے پاسے ݙیکھ کے آہدن، میݙا اللہ، او میݙی غریبی دا گواہ رہویں، اے تاں امیر پیو دیاں دھیاں ہن، تے میݙے بابے کوں زہر مل ڳئی ہے۔ تھوڑی دیر گزری ہے، بی بی the آواز آئی ہے، اماں فضہ، میں صدقے تھیواں، جی کراں، اماں فضہ، آفتابہ پاݨی دا ݙیو، میں تجدید وضو کراں، میں نماز شب پڑھاں۔ غیرت مند مکاݨیو، میری سیݨ نے دروازہ کھولا ہے، غور نال نگاہ کیتی نے، ہک معصوم ہے جیڑھا دیوار دی ٹیک گھدی ٻیٹھے، اکھیں نہیں کوئی بدل انسان دے۔ جناب فضہ دی آواز آئی ہے، کون ہے؟ قاسم دی آواز آئی ہے، ݙاݙی اماں، او میکوں سنڄاݨ، میں قاسم ہاں، میݙے بابے کوں زہر مل ڳئی ہے۔ او میں قربان تھی پواں، او میݙے بابے دے جگر دے ٹکڑے ٻاہر پئے آندے۔ او غیرت مند عزادارو، جݙاں علی دیاں دھیاں کوں پتہ لڳے، چادراں فضہ چھڑیندی آئی ہے، دوڑدی آندی ہے بتول دی دھی، میکوں منبر دی قسم ہے، ٹردی حسن دے دروازے دو ہے، نہ حسین دے بوہے دو ݙٹھا نے، نہ محمد حنفیہ دے دروازے دو ݙٹھا نے۔ علی دی دھی عباس دے دروازے دو اشارہ کیتا ہے، ہکل مار کے آہدی، غازی جلدی آ، او میݙے حسن کوں زہر مل ڳئی ہے، او غازی آویں آ، ساکوں لٹ پئے ڳئی ہے۔ میݙی سیݨ ٻاہرلے قدم چا کے کمرے وچ داخل ہوئی ہے، اوں ویلے میݙی سیݨ جناب فروہ چھپیندے ہن۔ بی بی the آواز آئی، بھرڄائی نہ لکا، او میں ہتھاں تے چیندی آں۔ بھرا دے جگر دے ٹکڑے بی بی ہتھاں تے چائن۔ او ماتمی جوانو، جنت البقیع والے پاسے میری سیݨ دا منہ پھر ڳیا ہے۔ ہکل مار کے آہدی ہے، اماں زہرا، او شکر ہے تیݙا بھرا کوئی نہ۔ او بھراواں دی موت کھا ویندی ہے، غیرت مند مکاݨی ہو۔ وصیتاں شروع ہوئیاں۔ نہ پڑھدا، انا للہ و انا الیہ راجعون۔ غیرت مند ہو، میرے آقا حسین نے معصوم کوں غسل معصوم ݙیندے، بھرا کوں غسل آپ ݙتا نے، سوہݨا کفن پوایا نے۔ آخری جملہ پڑھنا چاہنا، ماتمی جوانو، ہݨ جگر تے ہتھ رکھو۔ بھراواں جنازہ چائے، اللہ گواہ ہے، دروازے تائیں بھیݨاں ماتم کریندیاں ہن۔ جݙاں بھراواں قدم ٻاہر رکھئے، غیرت مندو، روضے رسول دے نال ایݙوں فوج تے سواریاں نکلیاں۔ اے ݙیکھ کے آہدن کیڑھے پاسے تیاری ہے؟ میرے آقا حسین دی آواز آندی ہے، میں نانے دے نال بھرا دی قبر بݨاوݨی ہے۔ اے ظالم ݙیکھ کے آہدن اساں قبر نہیں بݨاوݨ ݙیوݨی۔ میرے آقا دی آواز آئی، اللہ ڄاݨے میکوں کتھاں قبر دی جا۔ او میں تاں مسافر ہو کے ٹر ونڄݨا ہے۔ توݨیں ہک بھرا تاں نانے دے کول ہووے۔ او غیرت مند عزادارو، اڄاں ایہے ڳلاں پئیاں ہوندیاں ہن یا خچر تے سوار ہو کے ہک کمینی عورت اشارہ کیتا ہے۔ اللہ گواہ ہے، 400 کمان کردی ہے، او تیراں دی بارش لتھی ہے، او بھرا جھلیندے رہے، او 70 تیر جنازے وچ لڳا ہے۔ عباس دی آواز آندی ہے، میں صدقے ونڄاں، جلدی دے نال گھر داخل۔ علی دی دھی دی آواز ہے، غازی، اے ݙسا خیر تے؟ عباس دی آواز ہے، میت تے تیر پئے مریندے۔ ماتم حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ حسن کا پاک جنازہ حیدر کو لوٹ آیا، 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 حسن کا پاک جنازہ۔ کو لوٹ آیا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا۔ جلا کے تیر لعینوں نے خوں میں دہرایا، جلا کے تیر لعینوں نے خوں میں دہرایا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا۔ علی ہے دوسرا لینے کفن تیری قسمت، علی ہے دوسرا لینے کفن تیری قسمت، علی کے بعد پہ یہ وقت کیا آیا، علی کے بعد دکھی پہ یہ وقت کیا آیا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا۔ کفن تھا سرخ برادر کا دیکھا زینب نے، کفن تھا سرخ برادر کا دیکھا زینب نے، امیر حسن کی غریبی نے اتنا تڑپایا، امیر حسن کی غریبی نے اتنا تڑپایا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا۔ کہاں حسین کو روکے سنبھالے غازی کو، کہاں حسین کو روکے سنبھالے غازی کو، چلا ہے لے کے وہ تلوار میرا سرمایا، چلا ہے لے کے وہ تلوار میرا سرمایا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا، حسن کا پاک جنازہ ہے گھر کو لوٹ آیا۔ آواز آئی ہے بقیع سے ماں کی انہا سے، آواز آئی ہے بقیع سے ماں کی انہا سے، آ میرے پہلو میں سو جا، امن کا ہو سایہ، آ میرے پہلو میں سو جا، امن کا ہو سایہ، حسن کا پاک جنازہ ہے گھر کو۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ او مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ شبیر جیہا کوئی نہیں۔ جیندی بھیݨ شرافت دی، ملکہ رضا کوئی نہیں۔ ہائے یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ ہائے یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ اس فانی جہان میں ہر چیز فنا ہوسی۔ اس فانی جہان میں ہر چیز فنا ہوسی۔ ہر چیز فنا ہوسی۔ شبیر نوں رو لئیے، ہک پل دا وسا کوئی نہیں۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ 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 او اس فانی جہان اندر ہر چیز فنا ہوسی۔ اس فانی جہان اندر ہر چیز فنا ہوسی۔ ہر چیز فنا ہوسی۔ شبیر نوں رو لئیے، ہک پل دا وسا کوئی شبیر جیہا کوئی نہیں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ ہتھ چم ڳل چماں امیر غازی کوں۔ ہتھ چم ڳل چماں امیر غازی کوں۔ امیر غازی کوں۔ زخماں توں نہ رہی خالی، ویرن تیری جا۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ او ہتھ چم ڳل چماں کبیر نمازی کوں۔ ہتھ چم ڳل چماں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ اس ظلم دی تن ویرے بنیاد سقیفہ ہے۔ اس ظلم دی تن ویرے بنیاد سقیفہ ہے۔ بنیاد سقیفہ ہے۔ نہ تیکوں کفن ملیا، میرے سر تے ردا کوئی نہیں۔ شبیر جیہا کوئی نہیں، مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں، مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں، مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ او مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ شبیر جیہا کوئی نہیں۔ جیندی بھیݨ شرافت دی ملکہ ردا کوئی نہیں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ پردیسیا ویرن کرݨ سلام میں آئی وے، پردیسیا ویرن کرݨ سلام میں آئی وے، پردیسیا ویرن کرݨ سلام میں آئی وے، پردیسیا پردیسیا ویرن کرݨ سلام میں آئی وے، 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 پردیسیا ویرن شام دی پردیسیا ویرن کرݨ سلام میں آئی وے، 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 کرݨ سلام میں آئی وے، پردیسی امیرن کرݨ سلام میں آئی وے، پردیسی امیرن۔ لنگھدی رہی بابے دا سینہ، جی معصوم سکینہ، لنگھدی رہی بابے دا سینہ، مر ڳئی جی معصوم سکینہ۔ پردیسی امیرن کرݨ سلام میں آئی وے، پردیسی امیرن کرݨ سلام میں آئی وے، پردیسی امیرن۔ پاد تلے میݙی چادر لا کے، ڳل وچ رسیاں پا کے، پاد تلے میݙی چادر لا کے، امت نے ڳل وچ رسیاں پا کے۔ پردیسی امیرن کرݨ سلام میں آئی وے، پردیسی امیرن کرݨ سلام میں آئی وے، پردیسی امیرن کرݨ سلام میں آئی وے، پردیسی امیرن۔ بھیݨ تنی ہے ٻہوں مجبور، تیکوں ݙیندی کفن ضرور۔ بھیݨ تنی ہے ٻہوں مجبور، تیکوں ݙیندی کفن ضرور۔ پردیسی امیرن کرݨ سلام میں آئی وے، پردیسی امیرن کرݨ سلام میں آئی وے، پردیسی امیرن۔ شام دی قید نبھائی وے، پردیسی امیرن شام دی قید نبھائی وے، پردیسی امیرن کرݨ سلام میں آئی وے۔ پردیسی امیرن کرݨ سلام میں آئی وے، پردیسی امیرن کرݨ سلام میں آئی وے، پردیسی امیرن۔ لنگھدی رہی بابے دا سینہ، مر ڳئی جی معصوم سکینہ، لنگھدی رہی بابے دا سینہ، معصوم سکینہ۔ پردیسی امیرن کرݨ سلام میں آئی وے، پردیسی امیرن۔ نہیں ولݨا اکبر نہیں ولݨا، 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 نہیں ولݨا اکبر نہیں ولݨا۔ نہیں ولݨا، نہیں ولݨا، اکبر نہیں ولݨا، نہیں ولݨا، اکبر نہیں ولݨا، نہیں ولݨا، اکبر نہیں ولݨا۔ اکبر مار مکائے، اکبر مار مکائے۔ اکبر نہیں ولݨا، نہیں ولݨا، اکبر نہیں ولݨا، نہیں ولݨا، اکبر نہیں ولݨا۔ لیلیٰ دے سامݨے آ کے زینب نے آ کے، لیلیٰ دے سامݨے آ کے زینب نے آ کے، ساݙا مر ڳیا۔ نہیں ولݨا، اکبر نہیں ولݨا، نہیں ولݨا، اکبر نہیں ولݨا، نہیں ولݨا، اکبر نہیں ولݨا۔ اکبر دے ونڄݨ دے بعد ہتھ پکڑ شبیر بھرا دے۔ اکبر دے ونڄݨ دے بعد ہتھ پکڑ شبیر بھرا دے۔ نہیں ولݨا، اکبر نہیں ولݨا۔ اکبر ویر دیا، خیراں منگدی صغریٰ، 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 اکبر ویر دیا۔ اکبر ویر دیا، خیراں منگدی صغریٰ، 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 اکبر ویر دیا۔ قبر نبی تے رو رو نانے تصویر دیا، خیراں منگدی صغریٰ، اکبر ویر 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 دیا، خیراں منگدی صغریٰ، اکبر۔ اکبر ویر دیاں، خیراں منگدی صغریٰ اکبر ویر دیاں، خیراں منگدی صغریٰ اکبر ویر دیاں۔ لڳدا اے ویر اکبر تیرے قدمیں نشاناں تے، لڳدا اے ویر اکبر جاݨیاں نے ساواں، اکبر ویر دیاں، خیراں منگدی صغریٰ اکبر ویر دیاں، خیراں منگدی صغریٰ اکبر ویر دیاں، خیراں منگدی صغریٰ اکبر ویر دیاں۔ تیری زندگی دا دیوا بھلدا نئیں میرے کولوں، تیری زندگی دا دیوا سݨ بیانے پرچی تے تیر دیاں، خیراں منگدی صغریٰ اکبر ویر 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 دیاں۔ تیری زندگی دا دیوا بھلدا نئیں میرے کولوں، تیری زندگی دا دیوا۔ اکبر ویر دیاں، خیراں منگدی صغریٰ اکبر ویر دیاں، خیراں منگدی صغریٰ اکبر ویر دیاں، خیراں منگدی صغریٰ اکبر ویر دیاں۔ قبر نبی تے رو رو نانے دی تصویر دیاں، خیراں منگدی صغریٰ اکبر ویر دیاں، خیراں منگدی صغریٰ۔ قتل نوں تیرا ویر جوان حیران نہ ہوسی۔ زینب ہاں، حیران نہ ہوسی۔ شاہ۔